Ya. واهه! آسمان جي پٺيان لڪيل راز کي هاڻي مون ظاهر ڪري ڇڏيو آهي. هي راز افشان هوندو. عمران ڀاء ڇا ڏسي رهيا آهيو آسمان ڪيئن ڦاٽي پيو آ. عمران ڀاء اسان جي آسمان جهڙو ته ناهي هن ۾ سڄو دنيا ابتو آهي. هي آسمان جي پٺيان لڪيل پردي جي هڪ دنيا آهي. عمران ڀاء هي ڀتر ڇو آسمان ڏي اڇليو اٿئي. اهو ڀتر هاڻي آسمان جي لڪيل راز کي ظاهر ڪندو. عمران ڀاء اسان جو ڳوٺ. اسان جي ڳوٺ کي ڇا ٿي ويو آهي؟ اوئي اسان جو ڳوٺ غائب ٿي رهيو آهي. آسمان جي کلڻ سان اسان جي دنيا ختم ٿي ويندو. عمران ڀاء جلدي ڪجهه ڪر اسان جي ڳوٺ سان گڏ دنيا ئي ختم ٿي ويندو. پوء اهو سامهون کوهه ڏسو ٿا نه؟ ان کوهه ۾ جيڪو چمڪ آهي نه، ان کوهه ۾ ڪجهه هوندو، هل ته ان کوهه کي ڏسون ٿا. دوستو اڳلو پارٽ ڏسڻ جي لاء اسان کي فالو ڪيو ۽ اسان جي ٽڪ ٽوڪ جي بايو ۾ اسان جي يوٽيوب جو لنڪ ڏنل آهي اسان جي يوٽيوب ۾ وڃي ڪري اسان کي سبسڪرائب ڪيو ۽ اسان کي سپورٽ ڪيو وڏي محنت ڪري توهان جي لاء يار ويڊيا ٺاهيون ٿا توهان صرف سبسڪرائب ۽ فالو نٿا ڪري سگهو وڏي ڳالهه آهي يار سنڌي حيف آهي.